لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ طارق صاحب، اے جے الیکشن نے حوالے نال تھوڑے بھائی کھلتے ہوئے، اس بارے چ تساں کوئی اپنا موقف پاؤ، مطلب ہے کہ کیا پوزیشن اس طرح جائے، کیا سلسلہ ہے، کوئی اپنی گل بات دسو۔ السلام علیکم جی۔ پہلے میں تساں نا شکریہ ادا کرنا کہ تساں مکی موقع دتا۔ مہربانی۔ تے الیکشن نا جڑا ہے وہ، میں تے زیادہ کوئی سیاست نال کوئی دلچسپی کوئی نہیں، مگر اتھے ذرا کہ یہ چلنا پیا ماحول تے میں اتھے موجود بھی ہاں۔ تے او ماشاءاللہ ٹھیک جائی رہیا کمپین۔ اج بھی اساں بٹھار آئے ہیں، اتھے ایک دعوت سی تے اس نے وچ کافی سارے بندے کٹھے ہوئے دے۔ تے فی الحال ساڑی جڑی کمپین ہے ماشاءاللہ بڑی ٹھیک جائی رہی۔ تساں انگلینڈ تو سپیشل اپنے بھائی نے کمپین نے سلسلے چ آئے ہو یا ویسے کوئی کم سی آئے ہو؟ چلو، میں تساں کی صحیح دسنا کہ کمپین واسطے آیا۔ ٹھیک، تے کیا آخنے ہو، انشاءاللہ جڑی کامیابی ہے، او اساں نی ہوسی؟ جی، انشاءاللہ ساڑی کامیابی ہوسی، کیونکہ ساڑا جڑا ہے، کمپین بڑا بہترین جائی رہیا۔ اس تو پہلے تساں کوئی سیاست جی، تساں کی انٹرسٹ ہے سی کونی؟ سیاست نا میں تساں دسنا کہ اتھے جڑا ساڑا علاقہ ہے، اس نے وچ زیادہ سیاست نہیں ہے انٹرسٹ۔ ہاں، بالکل۔ پھر نال ہوئی جانا جس لے اساں وی اچھنے آں کہ اپنے علاقے نال بڑا پیار ہے۔ جی ہاں۔ بٹھار، خاص کر میں آیا شہزاد خالق جڑا ہے، وہ ساڑا عزیز ہے، اتھے رچڈیل ہونا۔ تے اس نا وی اصرار سی کہ جایا ہے اتھے۔ تے میں اس سلسلے چ وی جڑا ہے، کل حالانکہ میٹنگ نہیں ہے سی، وہ ماڑی وجہ تو کہ میں گھر کونا سا، تے انہاں کینسل کیتی، اج رکھی۔ تے انہاں ساریاں دا بڑا اساں شکریہ ادا کرنے آں کہ اتنا بہترین، اور اساں بڑا انجوائے کیتا۔ ایک تے اتھے انہاں نا جڑا علاقہ بٹھار نا، جتھے انہاں نی رہائش ہے، بڑی بہترین ہے، بڑا ویو ہے، ماشاءاللہ۔ آخنے جڑے بلدیاتی الیکشن ہونے، اس نے چ لڑائیاں جڑیاں کافی زیادہ ہونیاں، اس حوالے نال تساں جڑے ویڈیو تکنے لے انہاں کی کیا پیغام دیسو؟ خاص کری اساں اپنے ڈڈیال ایریے جڑی عوام ہے انہاں کی۔ میں سمجھنا کہ جڑے سیاسی لوگ ہن، انہاں کی یہ چیز سمجھنی چاہیے کہ جتنا بھی ہے، تساں اس قسم کا ماحول بناؤ کہ سیاست جڑی ہے اس کی اچھے طریقے نال۔ اج میں سمجھنا کہ لوگ سمجھنے کہ اچھائی برائی کی سمجھنے پے، اس واسطے زیادہ تساں تکسو اچھائی والے پاسے جانا۔ یہ لڑائی اور جڑیاں اس قسم دیاں چیزاں ہن، باقی لوگ پسند بھی نہیں کرنے۔ تے اساں تے لوکاں کولوں اگر کوئی غلطی ہونی تے میں معافی منگنے واسطے بھی تیار ہونے ہاں۔ تے ماشاءاللہ، کوئی ایسا مسئلہ کوئی نہیں۔ ساڑے چھتروہ وچ بھی اس قسم دا ماحول ہے کہ سارے بھرا کٹھے ہیں۔ انشاءاللہ بہترین الیکشن ہوسی۔ اج یہ ماحول تکی تساں کیا آخنا چاہنے ہو، جس طریقے چھتروہ نے تقریباً چیئرمین اکبر، چوہدری ماموں ریاست اور باقی سارے جمع ہوئے نے۔ جی، ماشاءاللہ۔ جی۔ بڑا اچھا، میں تساں فیل کرنے ہو؟ اچھا، جی، بڑا۔ جی۔ اسے سیاست نی وجہ تو ہی اساں کٹھے ہوئے ہاں۔ جی ہاں۔ اظہر صادق صاحب نی اساں قیادت وچ الیکشن لڑنے۔ الیکشن لڑنے پے ہاں۔ تے ٹکٹ بھی ملیا۔ تے اس نے وچ میں سمجھنا کہ بڑا اچھا ماحول ہے۔ ہور کچھ تساں اینڈ پر پچھنا چاہنے ہو؟ ہور مطلب بھائی نا کافی مطلب جے وضاحت کری ہوئی تے انشاءاللہ مطلب ہے پی ٹی آئی جماعت جو ہے نا پوری ڈڈیال وچ ون ہوسی۔ تکو تساں نی کمپین واسطے ماوے نا بیج بھی سپیشل کندا وا تے لایا نے۔ تے ہور اینڈ پر تساں نے یہ ہے کہ ویڈیو جڑے تکنے لے انہیں کیا پیغام دینا چاہنے ہو؟ پیغام یہی ہے جی کہ جڑا تساں نا چینل ہے، اس کی لوگ اتھے بڑا پسند کرنے اور انتظار کرنے رہنے کہ تساں ویڈیو نویں نویں بنائی تے بھیجو۔ تے میں سمجھنا کہ تساں لوکاں اگے جڑی اپیل ہے کہ جتنے زیادہ سے زیادہ اس کی سبسکرائب بھی کرو اور لوکاں کی دسو جی کہ وقار پردیسی نا بڑا اچھا چینل ہے۔ تے نال جڑے ماوا ظہور ہے، اے بھی ماشاءاللہ انہاں نی بڑی کاوش ہے۔ ٹھیک ہے جی، اینڈ پر شکریہ۔ اج نی ویڈیو نا اتھے ہی اینڈ کرنے آں۔ ندیم صاحب، تساں کچھ بانا چاہنے ہو؟ کوئی نہیں جی، سچا کرساں، چلو سارے بھرا کٹھے آں۔ ہاں۔ اور جیہڑا الیکشن ہے، بہت اچھا خالد، اچھا کینڈیڈیٹ ہے چھترو جیہڑا دتا نے۔ تساں نے محلے چ کیا پوزیشن ہے؟ ساڑے محلے چ ماشاءاللہ بہت اچھی پوزیشن ہے۔ اچھا، ٹھیک ہے جی۔ ہاں جی، ہاں۔ تے خالد اچھا انسان ہے، کردار آلا ہے۔